کݙاہیں رکشے اچ ٻیٹھی الہڑ پچھوں سکوٹر بھڄا کے تھکیں تے ٻہہ کے سوچیں جو تیݙا حوا دے نال رشتہ ہے۔ کݙاہیں رکشے اچ ٻیٹھی الہڑ پچھوں سکوٹر بھڄا کے تھکیں تے ٻہہ کے سوچیں جو تیݙا حوا دے نال رشتہ ہے۔ کݙاہیں ہوٹل وچوں نکلدے ہوئے پیو تے دھی بارے بدگمانی توں سوچ ہٹی، فطور چھٹی تے ٻہہ کے سوچیں۔ زبردست۔ کݙاہیں ہوٹل وچوں نکلدے ہوئے پیو تے دھی بارے بدگمانی توں سوچ ہٹی، فطور چھٹی تے ٻہہ کے سوچیں۔ کݙاہیں مجلس جلوس دے وچ کہیں دی دھیاں دو لک کے ݙیدھیں، شرم آوی، ضمیر کھاوی تے ٻہہ کے سوچیں۔ ہائے ہائے۔ کݙاہیں شہوت شعور ݙیوی، کݙاہیں اکھڑے ہوئے ساہ سنبھلنی یا ہوش ولنی تے ٻہہ کے سوچیں۔ واہ جی۔ توں نئیں سوچیندا جو میݙے سینے تے لڳیاں قبراں اچ کتنے تیں ورگے مردہ مرداں دے رزق پلدن تے ساہ سنبھلدن۔ ہائے ہائے، زبردست۔ توں نئیں سوچیندا جو میݙے سینے تے لڳیاں قبراں اچ کتنے تیں ورگے مردہ مرداں دے رزق پلدن تے ساہ سنبھلدن۔ تے میݙی تخلیق کیتے پسلی ݙتی ہے جیڑھی بہشت دے وچ، میکوں تے لڳدے توں اوہا پسلی ودا ڳلیندیں، توں میݙے سینے کوں کیوں پھلیندیں؟ واہ جی واہ، زبردست۔ پر توں نئیں سوچیندا جو تیݙیاں رڳاں دے وچ بھرے ہوئے غلیظ مادے تے تیکوں اتنا دیوانہ کیتے، نماز وچ وی تیں حوا ڄئی کوں نشانہ کیتے۔ ہاں۔ کݙاہیں حوا توں گھن کے زہرا تئیں اپݨے سوہݨے سلوک ای ݙیکھیں تے میݙی مریم ملوک ای ݙیکھیں۔ کݙاہیں ہابیل بݨ کے بدنام کر گھنݨ کولوں رڄ ونڄیں یا، کݙاہیں پنلے دے روپ وچ ساکوں چھوڑ کے کلھیں بھڄ ونڄیں یا، کݙاہیں کعبے اچ حوراں ڳولݨ توں اک ونڄیں یا، اساکوں پیراں تلے لتاڑݨ توں تھک ونڄیں تاں کھلو کے ݙیکھیں جو تیݙی زندگی دی پہلی پوں اچ تیکوں میݙی انگشت لبھسی، پھٹے ہوئے پیراں دے ہیٹھ تیکوں بہشت لبھسی۔ واہ جی واہ۔ پر ایں تیݙی کنھی غلیظ ازل توں پلید سوچاں دے پاروں زندگی دے چار ݙینہہ تئیں بہشت تیں نال فقط گزارا وی نئیں چا کیتا۔ کوئی ایݙی میل آئی تیݙیاں اکھیں اچ خدا تاں تیکوں ݙسݨ گوارا وی نئیں۔ ہائے ہائے۔